شاء الله يا رب ربنا يتقبل صيامكم وقيامكم. وانا غايته شلت ده كعاملين عليها. برجع لك، برجع لك. نفاج سأل شاني وين شوف عالجيران. الماشي مدرسته والجاي من دكان، والباب خباله جريح متوشح الأحزان. مال البيوت فاضية لا ظل ولا لمة، لا حوش ولا ضفة. لا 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 لا. واليوم صباحه غريب، لا كركبة مرقة، لا ريحة لا ألوان. مالك بقيت مالك للخطوة نشوة وشوق. مالك بقيت مالك يا شارعي أمان. والفات يا شارع وين ساقتهم أزمان؟ قالوا الصفق عابس وريق الشجر عطشان. من نبض شالوا الروح يحضر هجر أغصان. سن يعني هبة ريح ما لاقية بيت ومكان. نفاج سأل شاني مالك بقيت مالك. مالك في السكة أي أمان. نفاج سأل شارع مالك بقيت مالك في السكة أي أمان. مالك بقيت مالك في السكة أي أمان. مسلسل أونور برعاية وكالة باسبار للسفر والسياحة. ريمون بيوتي تهنئكم بحلول شهر رمضان المعظم. رمضان كريم. ابشر يا برومو، ابشر يا هوا. والله ما شاء الله، يا سلام، فرحان كده. انا كيف الفرحة ما سيعاني انا ذات. لا، المناسبة شنو؟ المناسبة شوف يا رون، انا حسيت بالوحدة، فداير احاول انه انا احاول اكمل نصف ديني. لا تعرس. لا اعرس، ايوه، ولا شنو يا شباب؟ العرس ده مهم، العرس. والله ما شاء الله، والله أيوة. فرحت لك يا يا طالب. سلام. الف مبروك والله. أنا بك. ربنا يتم على خير يا ان شاء الله. سلام. فشفت كيف يا رون؟ انا لمكانتك السامية وال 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 تحاسب يا رون؟ كيف ما حاسبين؟ مكانتك اللي عندي انا دايرك انت تجي تمشي معايا، تجيب اولادك وتجيب نور يا سلام وتيجي تمشي معايا. انا اتشرف بانكم انتوا تمشوا معايا عشان نحن نخطب العروسة لينا. ولا رايك شنو انت في الحتة دي؟ الف مبروك والله يا خالد، ده كلام تمام. انا اجيب نور ونمشي معاك طوالي، نخطب لك ونفرح لك. يا سلام عليك يا نور. الف مبروك، ربنا يتم على خير. لا لا ما نشرب، مع السلامة. والله يا خالد يا عريس ما شاء الله. ابشر، ايوه لازم تجي يا نور، ها؟ لازم معك الاولاد. ايوه، ها يلا لازم تجي يا اخوانا. جديد سيرو يوم جديد سيرو يوم جديد سيرو الليل يوم جديد سيرو. ابشر ابشر ابشر. يا نور، ها دبايوا. يا ثنينة. الخبر. تاكل بس طوالي ما شاء الله، البلد نفهم معاك. والله يا نور الأكل ما شاء الله، اتعلمت أعمل أكل حاجات كتيرة حلوة. ولسه كمان انا عندي لك خبر حلو نعمل فيه اكل ونفرح ونلبسط كمان. خبر إيه؟ الخال. ماله الخال؟ الخال يا نور اخيرا بعد العمر الطويل ده قرر انه يتزوج. والله العظيم. أيوه، ده كلام حلو، كلام حلو. اي والله. الخال داير يتزوج؟ والله الخال داري يتزوج. الليله قعدت معاه ولقيته ليك، خشيت ليه وكده سلمت لهم، لقيت معاه الاولاد ناس حبه يغنوا ليه وفرحانين وهننوه وعامل كده وفرحان ومبسوط والسيرة والكلام ده. والله فرحت له من جوا قلبي، والله راجل طيب يا والله الخال راجل كويس وراجل قلبه أبيض. أيوة لو ما والله. السم الهاري يشربه ده. لا لا ان شاء الله بعد العرس يخلي اي حاجه. يخلي المرة والله تصلح الراجل، تغير الراجل. هسه انا ما صلحتك. والله الحمد لله، انت كنت الحمد لله. تباري ناس الناس اللي في الشارع، الناس يلفوا ديل. لا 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 انا لا. ما بقيت مع انا كويس. اي والله ما في كلام والله. المرة هي غدوة البيت. والله صح. المرة هي ظهر الراجل. والله كلام صح. والخال ده والله نشيله فوق راسنا. خلاص عايز يقرس ما في اي مشكلة، انا هدية مني له اعمل له حاجات حلوة في الإرث. والله يستاهل. ما يخد في باله وما يشيل هم، وإن شاء الله أنا وأنت نقيف في الإرث بتاعه. والله نقيف معه طوالي. أنا كلمته أسي قال خلاص، قال لأنه هو قاعد هنا ما عنده زول من الأهل وناس غريبين، قال أنا وأنت نجي نمشي معه لأهل العروس. طوالي 200 نمشي. لو قلت هسه ناخد الأكل ونلبس ونمشي نتقدم له كمان. لا لا بس أنت خلاص بكرة كده نحن نمشي نخطب له وإن شاء الله، ونمشي له في البيت ونمشي معه لبيت العروس حقه الجديد ونفرح معه ونبارك له. وانت بس جهز لنا جلابيه كده سمحه وحاجات كده وحركات، وانت تلبس التوب حقك السمي ونمشي معه. ما في اي مشكله، الهدوم بتاعك كله جاهز، وانا البس لبسي الشرق ونمشي نشرفه طوالي. والله انا عملت يستاهل. المحشي ده ها رهيب، اكل. خلاص ناكل معاك، لكن شنو جهز لنا الحاجات. خلاص ما في مشكله، امشي انت ذاتك تمشي من هنا تشيل معاك اكياس، ما تمشي يدك فاضيه. لا لا ظهرنا كمان. نمشي لاهل العروس نودي لهم اي حاجه هم محتاجين نودي لهم. الخال ما راجل ما زايل، لازم نهزه في العرس حقه. تمام، انت راجل تمام. ريمون بيوتي تهنئكم بحلول شهر رمضان المعظم. رمضان كريم. ان شاء الله بخير. والله الحمد لله كله تمام. الحمد لله. ها كيف اللبسه؟ لا لا تمام الليله ما شاء الله، الليله مالك من عنبك عديل كده. تسلم والله. الحاصل شنو؟ كيف الحاصل؟ الحاصل. ها؟ وانت لسه ما غيرت ولا مالك؟ اغير شنو يا ولد؟ تلبس البدله وتلبس اللبس الحلو. لا البدله شنو يعني؟ كيف البدله شنو يا الخال؟ هاي الليله مش يوم الفرح حقك والعرس ماشيين نخطب لك ونعرس لك. عرسي انا؟ عرسي انا يا ايوه ولد؟ عرسك يا الخال، انت نسيت ولا شنو؟ لا قال لك من الكلام ده؟ يا الخال انا ما جيت هنا، انت قلت لي يا اخي معاك حبه وكرنبو قاعدين وفرحانين وابشر يا عريس والليله حننوه، وقلت لي يا اخي تجيني وتجيب نور وتمشوا معي تخطبوا لي ونعرس، وانا خلاص داير اكمل نص ديني. والله يا رضوان ما عارف اقول لك شنو. يعني ده انت لما جيتنا اليوم ذاك وقاعدين معانا ناس حبه والجماعه ديل، انا أيوة. قلت الكلام ده؟ ايوه قلت، وانا كلمت نور وهذا جايين نمشي أيوة. معاك. ونور جاني في البيت قال الخال الليله اسمه ماشي يجيب العروس، حتى انا كمان جهزت البيت وجهزت حاجات حلوه للعروس. يعني تيجي تقول في قاعده بتاع كلام فارغ انه ده ما عرس؟ ها؟ ده كلام ايه يا ونور؟ ها والله قال الكلام الخال. يا نور انا ما معلش يعني، بس هي كانت قاعده وكذا، انا ما كنت قاعدة؟ مركز في الكلام. قاعده؟ اي معلش. انتوا تهزروا في كلام بتاع عرس في قاعده؟ او نور عمره 100 سنه ما عرس، يجي يعرس هسه؟ يلا قوم قوم لا، نمشي. كلامك صح. والله الخال ثاني، والله ما نجيب ولا نقعد معاك، انت والله راجل كبير وكذاب. انا ما يا اونور، انا عمري 100 سنة. ها؟ والله يا اونور هي وين العروسة ذاتها؟ نفاج سأل شاني وين شوف عالجيران الماشي مدرسته والجاي من دكان، والباب خباله جريح وتوشح الأحزان، مال البيوت فاضية لا ظل ولا لمة، لا حوش ولا ضفة. لا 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 لا. واليوم صباحه غريب، لا كريم.